دا زلزله‌نین تأثیراتی. بوگونکو خسارتی گؤرورسونوز زلزله‌دن سونرا بیزیم پارکینگده. بو دا زلزله‌نین خسارتی. بیزیم ائویمیزه دیوار قشنگ پارتلاییبدی. تا باشاجاق. بو کمدین ده دالی قویمور گؤرسدم تا هاراجاق زلزله داغیلیبدی. نه گئدیر بئله، ها؟